ਮੇਰੀ ਵਜਾਈ ਕੋਈ ਨਾਮ ਨਾਮ ਨ ਜਾਣੇ ਮੇਰਾ। ਹੋਵੇ ਸਿਫਤ ਖਸਮ ਦੀ ਨੂਰ ਅਰਸਾਂ ਕੁਰਸੋਂ ਛਟਿਐ। ਤੁਧ ਡਿਠੇ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਮਲ ਜਨਮ ਜਨਮ ਦੀ ਕਟਿਐ। ਤੁਧ ਡਿਠੇ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਮਲ ਜਨਮ ਜਨਮ ਦੀ ਕਟਿਐ। ਸੂਹੀ ਮਹਿਲਾ ਪਹਿਲਾ। ਧੰਨ ਧੰਨ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ। ਸਫਲ ਆਪ ਕੀ ਸੇਵ ਮਹਿ ਕਰੋ ਗੁਰਦੇਵ। ਘਰ ਦੂਜਾ ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਅੰਤਰ ਵਸੈ ਨ ਬਾਹਰ ਜਾਏ, ਅੰਤਰ ਵਸੈ ਨ ਬਾਹਰ ਜਾਏ, ਅੰਮ੍ਰਿਤ ਛੋੜ ਕਾਹੇ ਬਿਖੁ ਖਾਏ। ਐਸਾ ਗਿਆਨ ਜਪਉ ਮਨ ਮੇਰੇ, ਹੋਵਉ ਚਾਕਰ ਸਾਚੇ ਕੇਰੇ। ਰਹਾਉ। ਗਿਆਨ ਧਿਆਨ ਸਭ ਕੋਈ ਰਵੈ, ਗਿਆਨ ਧਿਆਨ ਸਭ ਕੋਈ ਰਵੈ, ਬੰਧਨ ਬਾਧਿਆ ਸਭ ਜਗ ਭਵੈ। ਸੇਵਾ ਕਰੇ ਸੋ ਚਾਕਰ ਹੋਏ, ਜਲ ਥਲ ਮਈਲੇ ਰਵਿਆ ਰਵ ਰਹਾ ਸੋਏ। ਸੇਵਾ ਕਰੇ ਸੋ ਚਾਕਰ ਹੋਏ, ਜਲ ਥਲ ਮਈਲੇ ਰਵ ਰਹਾ ਸੋਏ। ਹਮ ਨਹੀਂ ਚੰਗੇ ਬੁਰਾ ਨਹੀਂ ਕੋਈ, ਪ੍ਰਣਵਤ ਨਾਨਕ ਤਾਰੇ ਸੋਏ। ਜੋ ਸਤਨਾਮ ਨਾਮ ਸ੍ਰੀ ਹਰਿ ਵਾਹਿਗੁਰੂ। ਹਮ ਨਹੀਂ ਚੰਗੇ ਬੁਰਾ ਨਹੀਂ ਕੋਈ, ਪ੍ਰਣਵਤ ਨਾਨਕ ਤਾਰੇ ਸੋਏ, ਪ੍ਰਣਵਤ ਨਾਨਕ ਤਾਰੇ ਸੋਏ। ਬੋਲ ਗੁਰੂ ਨਾਨਕ ਨਾਨਕ ਦੇਵ ਕੀ ਜੈ। ਸਾਹਿਬ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ, ਪਹਿਲੀ ਪਾਤਸ਼ਾਹੀ ਗੁਰੂ ਨਾਨਕ ਸਾਹਿਬ ਜੀ ਦੀ ਮਿੱਠੀ ਬਾਣੀ, ਕਬੀ ਬਾਣੀ ਸੰਗਤ ਕੀ ਬਖਸ਼ੀਸ਼ ਦਾ ਚੌਥਾ ਭਾਈ। ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਹਿਕु ई निरंकार भॻवान आहे, परमात्मा आहे, जेको सतगुरु जी कृपा सां मिले थो। अंतर वसे न ॿाहिरि जाए। साहिब चवनि था उन परमात्मा खे अंदरि बि ॻोल्हियूं, आहे अंदरि। गुरू असांखे जॻह ॿुधाइनि था, जीअं एड्रेस कंहिंजी ॿुधाए पिया, भाई फलाणो माण्हू किथे गॾिजंदो, कोई चवंदो आहे हिन ते गॾिजंदो। त असांखे साहिब ॿुधाइनि था परमात्मा आहे किथे। असां ॻोल्हींदा आहियूं गुरू किथे आहे, गुरू किथे आहे, गुरू खे ॻोल्हियूं, गुरू खे पायूं, पर साहिब त चवनि था उहो आहे ई तो वटि, ॿाहिरि काॾे थो ॻोल्हे। चओ राम। राम। अंतर वसे न ॿाहिरि जाए। परमात्मा प्रभु असांजे अंदरि में वसी रहियो आहे, ॿाहिरि न आहे। साहिब चवनि था पोइ तूं अमृत छॾे अंदरि में, जेको परमात्मा अंदरि ई वसे थो, माना अमृत अंदरि में ई आहे। अमृत छॾे करे असां ॿाहिरि था ॻोल्हियूं। ॿाहिरि खाइणु माना हिकु ज़हर खाइण जे बराबरि ॿुधाइनि था साहिब। ॿाहिरि ॻोल्हणु माना कुझु हथु न ईंदो, तकलीफ़ूं ईंदियूं। ज़हर खे ॻोल्हियूं था असां, अमृत छॾे ज़हर खे ॻोल्हियूं था, ॿाहिरि ज़हर खाऊं था। साहिब चवनि था ज़हर न, ॿाहिरि न ॻोल्हि, परमात्मा खे अंदरि पंहिंजे में ॻोल्हि। इहो सचो ज्ञान आहे त परमात्मा किथे आहे। परमात्मा असांजे अंदरि आहे, गुरू असांजे अंदरि आहे। ऐसा ज्ञान जपहु मन मेरे। हे मन, इहा ॻाल्हि पकी सम्झी छॾ, इहो ई सचो ज्ञान आहे। इन ते ई तूं वीचार, इहो ई वीचार पको कर त भॻवानु गुरू असांजे अंदरि में आहे, ॿाहिरि कान्हे। ऐसा ज्ञान जपहु मन मेरे, हो चाकर साचे केरे। इहा ॻाल्हि जॾहिं पक थी न असांजे, गुरू मुंहिंजे अंदरि में ई आहे, उन जा असां उन जा ग़ुलाम, उन जा ग़ुलाम बणिजी वेंदासीं, पोइ उन भॻवान जा शेवक थी वेंदासीं। गुरू मुंहिंजे अंदरि में वेठो आहे, इहो पक जॾहिं कंदासीं वीचार, त असां उन जा ई शेवक थी वेंदासीं। उन जा शेवक थियूं, उन जी सेवा, अंदरि में ॻोल्हियूं, अंदरि में नाम जो सुमिरण, अंदरि में भॻवान खे ॾिसूं। ज्ञान ध्यानु सभु कोई रहे। सभु कोई चए थो मूंखे ज्ञान आहे, मां ॻाल्हायां, मां विद्वान आहियां, मां पंडित आहियां, मां ॼाणां थो। सभु कोई चवे थो। ज्ञान ध्यानु सभु कोई रहे, बंधन बांधिया सभु जॻ भवे। इहे ॻाल्हियूं चवण खां पोइ बि। من ته ساڳيو ئي ٻنڌڻن ٻڌو ئي پيو آهي. مان گياني آهيان، مان ڌياني آهيان، مان ڄاڻان ٿو، ڇا ڄاڻان ٿو؟ اري ٻنڌڻ جيڪو اهو ته ڇڏائي نه سگهيا آهيون پاڻ، من کان ڇٽي نه سگهيا آهيون. من پيو ته اسان کي مايا ۾ وڪوڙي، اسان وڪڙجندا هلون ٿا، اڳتي دکي ٿيون ٿا. باقي گيان ڇا؟ ٻڌو مون کان چيوسي، مان گياني آهيان ته ٿي پيو، نه ٿيو. ته سمن صاحب چون ٿا ڀئي گيان ڌيان سڀ ڪوئي رهي. گياني ڌياني پاڻ کي سڀ ڪوئي سڏائي ٿو، ليڪن اندر من ٻڌو پيو آهي، اها ڳالهه ڪوئي نٿو ڄاڻي. ڪو ورلو آهي جنهن تي گرو جي ڪرپا آهي، اها ڳالهه ڄاڻي ٿو، ڇٽڻ جي ڪوشش ڪري ٿو، باقي نه ته من ته ٻڌو ئي پيو آهي، پوء باقي گيان ڪهڙو ٿيو؟ جيڪو اها ڳالهه اندر ۾ سمجهي ٿو ته بروبر سائين منهنجي اندر ۾ آهي، اهو ان جي شيوا ڪري ٿو، ان جو چاڪر بڻجي ٿو، سيوا ڪري سو چاڪر هوء. جيڪو اندر ۾ اها پڪ ڪري ٿو نه، انهيء کي ئي جل ٿل ميهر رو رهيا سوئي. انهيء کي ئي ڏسڻ ۾ اچي ٿو ته بروبر جل ۾، ٿل ۾، ۽ آڪاش ۾ ڪٿي به ڏس ڀڳوان آهي ئي آهي. ان کي هر هنڌ ڀڳوان نظر اچي ٿو جيڪو پنهنجي اندر ۾ جاچي ٿو. جيڪو پنهنجي اندر ۾ جاڳي جاچي ٿو، اندر ۾ جنهن ڀڳوان پاتو آهي، اندر ۾ جيڪو سمجهي ٿو اهو ئي جيئن اڄ ٻڌايم ڀائي گني جي ڳالهه ته هر ڪنهن ۾ ڀڳوان ڏسي ٻيو ڪوئي ان کي نظر ئي نه پيو اچي. اها هڪ گرو جي وڏي ڪرپا آهي. ته اهڙي ڪرپا اسان به حاصل ڪيون، گرو جو اندر ۾ ڌيان ڌرينداسين، اندر ۾ جڏهن جاچينداسين ته اها ڪرپا اسان تي به ٿي سگهي ٿي. اسان پوء سڀني ۾ وڃي ڀڳوان جي، ان جو پرماتما جو ئي ديدار ڪنداسين، ان کي ڏسنداسين. سيوا ڪري سو چاڪر هوء، جل ٿل مئل رو رهيا سوء. پوء اسان کي جل ۾، ٿل ۾، آڪاش ۾، جتي ڏسنداسين، جنهن ۾ ڏسنداسين، اهو ئي نظر ايندو، ٻيو ڪوئي نظر نه ايندو. جڏهن اها پڪ ٿي ويندي ته ڀڳوان منهنجي اندر ۾ آهي، پاڻ کي جڏهن سوڌينداسين ته. آخر ۾ چون ٿا ته هم نهين چنگي برا نهين ڪوئي. هم معنيٰ مان پڻو. جيڪو مان پڻو ڇڏي ٿو وڃي چئي ٿو مان چڱي ناهي. هر ڪو اسان ته پاڻ ۾ ته اهو ئي سوچيندا آهيون ته مان چڱو آهيان، مان سٺو آهيان. پر صاحب چون ٿا ته مان هم نهين چنگي، مان چڱو ناهيان. اها ڳالهه جيڪو پڪ ڪري ٿو ته مان چڱو ناهيان، مان برو آهيان. هي سڀ جيڪي مون کان سٺا آهن. اسان ته ابتو ويچار ڪندا آهيون ته مان ئي سٺو آهيان سڀني کان. ته صاحب چون ٿا نه، هم نهين چنگي برا نهين ڪو، اهو ويچار پڪو ڪيون، ان تي ڳالهه تي ويهون ته مان چڱو ناهيان معنيٰ اهنڪار چڱو ناهي ۽ ٻئي ۾ به اسان گهٽ نه سمجهون ٻئي کي ته هي هي پاپي آهي، عيبي آهي، گنهگار آهي، هيئن آهي، هي ٻئي جي ڪڏهن برائي، ٻئي جو عيب ڪڏهن نه ڏسون، هم نهين چنگي برا نهين ڪوئي برو ڪونهي، سڀ ۾ ان پرما جڏهن اها ڳالهه پهريون جيڪا ڳالهه ٻڌائي سي ته هر ڪنهن ڀڳوان جو درشن ڪري ٿو، گروء جو درشن ڪري ٿو، جيڪو گروء جو درشن ڪندو هر ڪنهن ۾، اهو ان ۾ عيب نه ڏسندو، پوء چوندو ڀڳوان ۾ عيب ڪيئن ڏسون، ڀڳوان ته عيب ڏيکاريندو نه. سڀ ۾ ان ڀڳوان جو درشن ڪري ان کي سٺو ئي سمجهندو. معنيٰ پهرين پڪ ڪرڻي آهي ته منهنجي اندر ۾ ڀڳوان آهي، مان پاڻ. جڏهن اها پڪ ٿي ته ڪنهن ۾ به ڀڳوان ڏسڻ ۾ سڀ ۾ ايندو، ڪنهن ۾ برو ۽ برائي ڪنهن ۾ ڏسڻ ۾ نه ايندي. اها ڳالهه پڪ ڪرڻ. پرڻت نانڪ تاري سوئي. جيڪو اها پڪ ڪري ٿو ته سڀ ۾ ڀڳوان آ، ڪوئي برو ڪونهي، مان بري آ، مان اهنڪار منهنجو برو آ. جيڪو اها پڪ ڪري ٿو ان کي پرماتما تاري ٿو، ان سنسار ساگر مان پار ڪري ٿو. پرڻت نانڪ تاري سوئي. اهو ئي ان سنسار مان پار ٿئي ٿو، جيڪو ائين سمجهي ٿو ته سڀ سڀ سٺو آ، سڀ سٺا آهن، سڀني ۾ ڀڳوان آهي، سڀني ۾ ان جو ديدار ڪري ٿو، اهو ئي ان سنسار مان پار ٿئي ٿو، دکن مان دور، دکن مان ڇٽي ٿو. بول گرو نانڪ ديو.